ولقد بعثنا في كل أمة رسولا أن اعبدوا الله واجتنبوا الطاغوت۔ کہ ولقد بعثنا في كل أمة رسولا، ہر امت تہا ما رسول راہ داتا، سورہ نحل تہا۔ أن اعبدوا الله واجتنبوا الطاغوت، اے دو چیز ضروری ہے۔ یکے ہمشیں کہ اللہ عبادت بکنت، آیا یکے اللہ عبادت کن، ایوکو بس نہ، واجتنبوا الطاغوت، طاغوت بہ بچے، طاغوت یعنی شرک، شرکا چے اجتناب بکنے، یعنی آیا یلو کنے، اے لازمی۔ اے اللہ کیا گوشگائیں؟ گوشی کہ ما ہر امتا، تمامینا، تمام امتا رسول راہ داتا اور درستا ہمیں چیز گوشتا۔ اے لا الہ الا اللہ معنی ہے۔ اور میں نبی صلی اللہ علیہ وسلم اولی چیز کوہ صفا سرا وقتی شو چی گوشت؟ لا الہ الا اللہ۔ یعنی ایشان عبادت یلا کنے، ایوکا اللہ عبادت کنے۔ دگہ احکام نیتکگتا دنگا۔ نماز، حج، روچگ، زکات، یہ رندی، رندا فرض بیتا۔ بلے اولی ہمیں عقیدہ دارگ، ہمیں ایمان آرگ، ہمیں یقین کنگ، ہمیں باور کنگ، یہ 13 سالہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم مکہ ہمیں چیز سمجھائیں اور حتیٰ کہ مدینہ پورے عمرہ کہ الہ معبود ایوکا اللہ ہے اور اے شرک اللہ گوما کہ استیں دگر عبادت، اے ناجائز ہیں، اے حرام ہیں اور اے شرک۔ ولقد بعثنا في كل أمة رسولا أن اعبدوا الله واجتنبوا الطاغوت۔ عبادت ایوکا اللہ بکنے، واجتنبوا الطاغوت، اور طاغوت یعنی شرک یلو بکنے۔